في هذه الصلاة وفي كل صلاة من صلاة الليل والنهار بريد والله حسن قائد وناصر وبدرين وعين وعرض اطاعه سكنه وانسبه وعين وطيعه فيها يا رب محمد وعلى محمد وعجل فرج عالم رب صل على محمد وآل محمد بلند صلوات نوکر اساں چوڑا تے ہیں
نوکر سان چودہ دن ریت سان بارہویں دن دوبارہ کہتے ہیں نوکر سان چودہ دن ریت سان بارہویں دن یعنی ریت ہے تو سرکار فرماتے ہیں کہ جت مجلے سے قضا ہوئے تخت میرا نال ہوندے میں معراج علی علی کی صدا سنی ہے پورے ملک کی صدر تے سر چمڑے
ਤੇ ਸੁਣ ਕੀਤਾ ਮੈਂ ਤਾਂ ਦੁਹਰਾ ਦਿਓ ਇੱਕ ਵਾਰ ਦਿਨ ਅਦਲੇ ਅਲੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕਰੇ ਸਮੌਲ ਮੈਂ ਤੇਰੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਸਾਹਮਣੇ ਤੇਰੀ ਫਜ਼ੀਲਤ ਪੜ੍ਹੀਏ ਜ਼ੁਬਾਨ ਵੀ ਰੱਖਦਾ ਹਾਂ ਅੱਜ ਤਰ੍ਹਾਂ
ہے جماعت دوستانی کم از کم مسائل پڑا بنے تو آنسو نہ نکلے تو ہے ضرور کم از کم ہے ضرور کرتا ہے اما حسین دی بارے ہوتے راز ابتدائے مجلس ازا ہے ویسا پھر اس ابتدائے مجلس ازا ہے شروع نہیں ہوئی ای وجہ تھی میرا دل بڑھ گئے میں ان جوان دا ایک بیٹھ یعنی لاش تے حسین ٹر مالک تجھ کی دی
श्रवण वाले अजदारों कई दफा रात कई दफा उठे उठ के हुसैन पुत्र दमो चुका Ah.
میں گھر گیا بستر تے میری اکھ لگی ہے ایک بہن آئی وہ میرا داڑھی لگا سوس بندے ساریاں خوشیاں کر کے جنہاں سیرا رکھ
ਕੀਤੀ ਹੈ ਸਾਰੀਆਂ ਆਈਆਂ ਨਾ ਰੋਣ ਵਾਲਿਆਂ ਜ਼ਿਆਦਾ ਰੋਜਾਂ ਵਾਲੀ ਮਾਂ ਨਹੀਂ ਆਈ ਸਵਾਲ ਕਰੋ ਕਿਉਂ ਸਾਰੀਆਂ ਬੀਵੀਆਂ ਬੈਠੀਆਂ ਸੱਜੂ ਮਾਂ ਖੁਫੀਆਂ